غر به کرالی غر نه در طول زیاد و سمونه خیسته ده یار ما ده تیر تاسته وقتونه آده دو کتی کنه سه حاله موڑی کی جو پاکتا کیوں نشتے کر پکے او دے غزون ہے کہ یاد ہے مشو اسرار رہ سر ہو دانا اسرار رہ سر ہو کہ جلال میں اوزر ہو دے کہ سخت بابو کی بے دے غزون دا اس خیر لگ وقت نہ دے سبر اور دو کہتا سو لگا اس ہم دے غز کے ہو گرے بابو کی بناستی شہری بیشتی دے گرمی خوالہ رکھتا مخی نشتا کازل شدی ولی که مرغایو مالی ها؟ مزه دراسکو تو بولی شد؟ مالی دی بکر آن مالی دی چکریان که رتو باده میکرده دیگه رتو دیکرده مرغا چورو رو بیتا سرده ها؟ مزه این مالی ناس دیگه تو بولی دان خلاسه تینا چیش نزن خلاسه؟ تو موبایل نه